ضلع کیچ کی تحصیل بلیدہ کے علاقے بٹ کے رہائشی لاپتہ شیر جان ولد درویش اور ارشاد ولد حاجی عبدالغفور کی عدم بازیابی کے خلاف ان کے لواحقین کی جانب سے تربت میں شہید فدا بلوچ چوک پر احتجاجی دھرنا دوسرے روز بھی جاری رہا، جبکہ آج صبح چوک سے ڈی سی آفس تک احتجاجی ریلی نکالی گئی۔ احتجاج میں سیاسی شخصیت ظفر بلوچ اور بی وائی سی کے رہنما موجود تھے۔ لاپتہ شیر جان کی والدہ نے وش نیوز کو بتایا کہ شیر جان کورے پشتا لوگے توکا روز شپے 1 بجا چستش کتا۔ آ گناہگار نہ منی چک، بے گناہی برتگی۔ ما رندا کپتا، ما تپنگی سرا داشتا۔ شمار ما کشاں کہ شما رندا کپتگی۔ ما پیری شتگاں، زی شتگاں، ما روچ ٹیم بودا، ما دوشی ادا اتکگاں کہ ٹیم ما مدے، مے چکا بدے، مے چک غریبی، وتی کارا کن، وتی ہزمتا کن، بارڈرا روت کہ مزوری کار کنتے، من چک ہمے یکیں بچکے۔ منی ناکوزاتک شیر جان شپ ءِ 2 بجا چہ لوگا وپتگیں وابا چست کنگ بوتہ۔ نہ آئی ءَ گناہے کتہ، نہ آئی ءَ کتائے کتہ۔ شپا وتی لوگا واب بوتہ، وپتہ بوتہ۔ آ اتکہ مئے پلا سٹ کتہ، مئے باگ گیرا کتہ، مئے سجہیں علاقہ گیرا کتہ، اتکگاں۔ ایشاں مئے لوگ زبردستی ٹکتہ، لوگ ما پچ نہ کتہ، لوگ ءِ دروازگ پروشتہ، زوری پترتگاں۔ ما شمئے گوما دستبندی کناں، مئے چکا بیارے، مارا واپس بکنے۔ ان کا مزید کہنا تھا کہ ان کا اکلوتا بیٹا ہے، وہ ایک مزدور ہے، محنت مزدوری کر کر گھر چلا رہا تھا۔ انہوں نے انتظامیہ سے اپنے بیٹے کی بازیابی کا مطالبہ کیا ہے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔